Voilà, une fois signé, il est adressé au fournisseur du choix du service des achats. Le service des achats, où il fournisseur. Il garde une copie. Donc, une fois il garde une copie, je ne Archivage. très bien. Une fois il garde une copie, et une fois une autre au magasinier, et un troisième est adressé au service de comptabilité. Donc, à la réception des éléments commandés, donc هنا غنوقفوا هنا ونصوبوا حتى لحد هنا يعني هذا لو تكست غنحولوه لدي شين. دونك نرجعوا اول حاجه عرفنا شنو هما لي زانترفونون يعني الله يرضي عليكم ردوا البال بلي تحط لكم اون بروسيدور نورمالمون هي ما غاديش تكون عندكم ما يكونش عندكم ان تكست وغتحولوه بحال هكا ولكن الا بغيتوا ديروا دي زيكزارسيس باش تفهموا اكثر اول حاجه خصني نعرف شكون هما الناس اللي متداخلين في هذه لا بروسيدور شكون هما الناس المعنيين بالامر انا عندي سيرفيس دوموندور شكون هو دو سيرفيس اكس ما معروفش اي سيرفيس طلب شي حاجه تيدخل هنا سيرفيس داشا سيرفيس ماغازينيي ديريكسيون جينيرال اي لو فورنيسور دونك كيف ما قلنا باش غنبداو لوبيراسيون تنبداوها بهذا لو سامبول دونك هذا سامبول اون فا ايفيتي ما غاديش نديرو دونك باش غنبداو قلنا نتبعوا مزيان le service des achats reçoit les bons de besoin d'achat des différents autres services. Je connais en fait les différents autres services. Ouais, service demandeur. Donc le service d'achat qui gère des bons de besoin mais un des services demandeurs. C'est-à-dire, on doit établir un document. Donc, je vous montre l'animation, elle est sur Excel. Donc, on va essayer les moyens les nous la procédure. Normalement, je préfère le tableau. Je préfère un tableau. Mais les circonstances actuelles, comment faire. Donc, les moyens nous la procédure. Il peut poser la question. Donc, pour un document, on va utiliser le symbole. Donc, un document, on va utiliser le symbole. Ça marche? Donc, je vais écrire bon de besoin. Bon de besoin. Ça marche? Donc, هذا هو الرمز ديال الدوكيومون. هذا هو le symbole اللي غنخدموا به. هو هذا. دونك هو هذا عاودوا عقلوا مزيان هو هذا لو سيرفيس داشا دونك بالنسبه لا كيسيون ديالك لو سيرفيس داشا هو اللي متكلف بالشراء في لا سوسيتي اي حاجه بغاو يشريوها كيشريوها سوا لي ماتيغ بروميير اللي تيخدموا بهم نعطيك اكزومبل السوسيتي مثلا تتصوب الجينات كتبيعهم يعني كتصوب هي اللي كدير لا برودكسيون دونك شكون اللي متكلف انه يشري لا ماتيغ بروميير الثوب يعني لو تيستو شكون اللي متكلف هو لي سيرفيس داشا هو اللي عنده الحق يشري هو اللي كيفاليدي لا كوموند هو اللي تيدير كلشي هو اللي كيختار لو فورنيسور اكسيتيرا دونك لو سيرفيس داشا هو من الاختصاص ديالو لي زاشا ديال لونتربريز كاملين سوا لي زاشا اللي داخلين في ليكسبلواتاسيون يعني ملي كنقولوا لا مارشانديز لا ماتيغ بروميير راه ليكسبلواتاسيون سوا لي زيموبيليزاسيون يعني مثلا واحد لونتربريز واحد لو سيرفيس مثلا سيرفيس كونطابيليتي خسر لهم بيسي خصهم يشريو بيسي ضروري محتاجين بيسي شنو غيديروا غيمشيو عند لو سيرفيس داشا هو اللي غيتكلف لهم بالشراء ديال البيسي دونك لو سيرفيس داشا هو اللي كيتكلف لي زاشات ديال لونتربريز سوا لي زيموبيليزاسيون سوا لي مارشانديز اي لي ماتيغ بروميير نو بون دو كوموند ماشي هو البون دو بوزوان بون دو كوموند كيصاوبوا لو سيرفيس داشا bon de besoin qui صاوبوا le service demandeur ردوا البال le service demandeur هو اللي كيصاوب le bon de besoin وكيصيفطوا le service d'achat وكيفاش غنديروا هنايا غنديروا واحد السهم ها هو دونك le bon de besoin عند من غيوصل عند le service d'achat دونك شنو غنديروا هذا لو دوكيومون ديالنا bon de besoin بالنسبه للبون دو كوموند كيصاوبوا لو سيرفيس داشا تبعوا معايا مزيان سيرفيس داشا هو اللي متكلف بلو بون دو كوموند البون دو كوموند هو اللي كنصيفطوا للفورنيسور دابا تبعوا معايا مزيان عندي في واحد لا سوسيتي ثلاثه ديال لي سيرفيس هما اللي كاين سيرفيس داشا وكاين سيرفيس كونطابيليتي وكاين ديريكسيون جينيرال حنا ما غندخلوش ديريكسيون جينيرال في هذا الشيء كامل
اشنو كيدير لو سيرفيس كونطابيليتي؟ محتاج بيسي تبلونط عليه البيسي ديالو، وهو ضروري خصو يخدم بيسي. علاش؟ حيت هو اللي كيدير لي زيكريتور كونطابل سور لو لوجيسيال. دونك خاصو ان بيسي. اشنو غيدير؟ غيصوب واحد لو بون دو بوزوان. ها هو بون دو بوزوان. دونك هنا سوبوزون هنا كونطابيليتي، غيصوب بون دو بوزوان وغيصيفطو لو سيرفيس داشا. سيرفيس داشا شنو غيدير؟ غيتاكد من انه واش كاين لو بيسي كاين في لا سوسيتي، يعني بلا ما نشريو، ولا ما كاينش. دونك الا كان لو بيسي غادي نعطيوه لو سيرفيس كونطابيليتي وغتسالي لوبيراسيون، ما غنشريو والو. الا ما كانش عندنا لو بيسي او سان دو لا سوسيتي، لو سيرفيس داشا غيصاوب بون دو كوموند. انطلاقا مناش؟ انطلاقا من لو بون دو ليفر، لو بون دو بوزوان. ا بارتير دو بون دو بوزوان غنصاوب هذاك لو بون دو كوموند. من بعد غنصيفط لو بون دو كوموند للفورنيسور. الفورنيسور هو اللي غيصاوب ليا لي مارشون، يوجد ليا المسائل ديالي، هو اللي غيصاوب بون ليفريزون لا فاكتور غيصيفطهم ليا. متفقين؟ دونك بون دو بوزوان il circule au sein de la société. Le document اللي تيخرج من لا سوسيتي راه مصوب انطلاقا من البون دو بوزوان، ولكن سميتو بون دو كوموند وكيصوبوا لو سيرفيس داش. مزيان، نكملوا لا بروسيدور ديالنا. دونك قلنا هنا صوبنا les bons de besoin qui ouslent le service d'achat. Les bons doivent être signés par le demandeur et le chef magasinier prouvant l'inexistence en stock des éléments demandés. C'est-à-dire, tu peux معايا مزيان، هنايا هاد لي بون اللي وصلوا لو سيرفيس داشا خصهم يكونوا مسينين من عند من عند لو سيرفيس ماغازينيي ومن عند لو سيرفيس دوموندور. C'est-à-dire هاد لوبيراسيون ما غاديش نحتاجوها دابا. هاد لو بون دو بوزوان غيمشي لو سيرفيس ماغازيني هو الاول. تبعوا معايا مزيان، غيمشي لو سيرفيس ماغازيني ياك، وهذا غيسيني فيه، يعني غنكتبوا فيه سينيي. شنو كتعني السينيي؟ كتعني ان فوالا ما كاينينش هاد لي زيليمون اون ستوك. دونك هاد لو بون دو بوزوان سينيي اللي من غيرجع لو سيرفيس دوموندور، ماشي سيني فيه حتى هو. دونك غنديروا واحد السهم وغادي نرجعوا هاد لو دوكيمون لهنايا. فوالا. دونك كنعاودو نصوبوا ان اوتر دوكيمون غادي نديرو فيه بون دو ليفريزون، بون دو بوزوان سينيي جوج ديال المرات، يعني دوبلومون سينيي. بون دو بوزوان دوبلومون سينيي. دابا احترمنا لا بروسيدور. شكون اللي مسيني في هاد لو بون دو بوزوان هنايا؟ شكون اللي مسيني فيه؟ Magasinier et le demandeur. اكزاكتومون، مسيني فيه جوج الناس. دونك هاد لو بون دو بوزوان دوبلومون سينيي هو اللي غنصيفط لو سيرفيس داشا. دونك هنا غندير واحد السهم وغيمشي لو سيرفيس داشا. دونك هادي ما صدقاتش. دونك بون دو بوزوان doublement signé. مزيان. BB, c'est-à-dire bon de besoin. Donc, là, l'opération est claire. Donc, est-ce que c'est clair pour tout le monde? اللي ما فهمش يقول لي شي حاجه اللي ما فهمهاش. C'est pas grave. Supposons que ما عندناش هنا الرياكسيون جينيرال. انا غادي نقرا لي كيسيون ديالكم. Supposons que ما عندناش لا رياكسيون خلو قياسين. ياسين صافا بعدا كلشي مزيان. Yacine, normalement, c'est une faiblesse. Et pour une entreprise qui n'approuve pas les bons de commande de la direction générale, c'est une faiblesse. On a les quantités importantes. On a des objets de faible valeur. Donc, il y a un fournisseur habituel qui dit qu'il y a par exemple, les styloettes, il y a le fournisseur qui dit chaque 3 mois, il y a les fournitures de bureau. Donc, هاد ما غاديش نبقاو حنا نبرزطوا الديريكتور جينيرال ا شاك فوا سيني نعطيوه اي حاجه يسيني فيها.
Par contre, il y a une imprimante, un PC, ou une machine de production. Donc, on a le directeur général. Donc, généralement, la non-approbation d'achat par le directeur général, c'est une faiblesse. C'est une faiblesse la procédure d'achat. S'il vous plaît, avant, تبع معايا مزيان تبع معايا مزيان فهمت لي كيسيون ديالكم دونك حتى لهنا هاد لي دو فراز تبع معايا مزيان قلنا le service d'achat de la société reçoit les bons de besoin d'achat des différents autres services. Donc, le bon de besoin qui gère le service d'achat. Qui oslo. Had les bons, tu peux même dire d'abord had la condition, elle va pas toucher les services, elle va toucher le contenu des les bons de besoin. Had les bons doivent être signés par le demandeur et le chef magasinier prouvant l'inexistence en stock. Par le service magasinier. C'est-à-dire, je vous le service d'achat, le service des achats de la société reçoit les bons de besoin. Les bons de besoin اللي كيجيو خاصهم يكونوا doublement signés. فهمتوني دابا علاش درنا لو سيرفيس ماغازيني هو الاول. دونك هنا عندنا واحد لو تريتمون مخربق شويه في لا فراز. عندنا تداخل في هذا في لي مو. Les bons doivent être signés par le demandeur et le chef magasinier. فين هما هاد لي بون؟ راه هما هاد لي بون دو بوزوان اللي كيوصلوا للسيرفيس داشا. C'est-à-dire حنا علاش درنا بون دو بوزوان وصل للماغازيني سينا فيه هاد ولا هاد لو بون دو بوزوان دوبلومون سيني هو هاد لي بون دو بوزوان اللي كيوصلوا للسيرفيس داشا. دونك حنا سبقنا لو سيرفيس ماغازيني علاش؟ حيت هنا قالنا لو سيرفيس ماغازيني خصو يكون مسيني في هذاك لو بون دو بوزوان اللي هو le bon de besoin اللي كيوصل le service d'achat. Donc j'espère que c'est clair. سيرفيس ماغازيني بحال قلنا الستوك ستوكاج يعني فين عندنا لي زيليمون اون ستوك. دونك نورمالمون ملي كنبغيو نشريو شي حاجه من عند اون سوسيتي ملي كتجيبها لينا كتجيبها من الستوك يعني من الديبو اللي كاين لتحت. دونك هذاك السيد اللي مكلف بهذاك الديبو هو لو ماغازيني سيرفيس ماغازيني. وكاينين دي زونتربريز اللي كيكون عندهم سيرفيس كوميرسيال مع سيرفيس ماغازيني بجوج مداخلين على حسب لا ستركتور ديال Ok, c'est très bien. Donc, on a le bon de besoin doublement signé. Donc, je vais dire, comme la procédure d'IAN. Le chef des achats établit un bon de commande et le transmet au directeur général. Donc, il sort un bon de commande. Il le bon. Le besoin. Très bien. Bien. Donc, كيفاش نصاوب هذا البون دو كوموند؟ تلاقى من هذا. Donc, شوفوا معايا مزيان. ندير واحد السهم صغير باش نبين كو راه à partir du bon de commande bon de besoin صوبنا le bon de commande. مزيان. bon de commande. دونك الله يرضي عليكم ردوا البال الناس اللي باقي ما كيفرقوش ما بين بون دو كوموند واش كنصيفطوه ولا كيجينا وشوفوا معايا مزيان ملي كنبغيو نشريو حنا اللي كنصيفطوا الفورنيسور بون دو كوموند ملي كنكونوا حنا غنبيعوا لو بون دو كوموند كيوصلنا من عند لو كليون. عقلوا مزيان الا كنا غنشريو حنا اللي كنصاوبوا البون دو كوموند الا كنا غنبيعوا لو بون دو كوموند حنا اللي كنستقبلوه من عند الزبائن اللي هما لي كليون. مزيان صوبنا هذا لو بون دو كوموند شنو غنديروا ليه؟ Directeur général. Voilà, le transmet au directeur général pour l'approbation. C'est-à-dire, où est-ce que le directeur général signifie. Pour la validation d'achat. Voilà, pour la validation. Très bien. Donc, je vais dire, c'est le directeur général. Finalement, le directeur général, ouais. Mais bien. Donc, curseur, direction générale.
Donc, bon de commande, BC, approuvé. S'il vous plaît, afin qu'on désactive les micros. الله يرضي عليكم désactivez les micros. Les bras, ils posent la question ou les سول et activez le micro. يعطي la question ديالو désactiver par la suite. Donc كديرونجيو حتى les autres وما كتخرجش لا فيديو مزيان. اللي بغيتو نلوح لكم l'enregistrement في يوتيوب خاص تكون لا كاليتي مزيانه. Donc s'il vous plaît. مزيان. ها هو le bon de commande approuvé par la direction générale. مزيان. شنو غندير من بعد؟ نمشي نكمل لا procédure ديالي. Une fois signé, il est adressé au fournisseur au choix de chef de service des achats. مزيان. Il garde une copie ديالاش ديال la commande. Il voit une autre au magasinier et un troisième est adressé au service de comptabilité. Donc حنا غنزيدو واحد l'autre service. ركزوا معايا مزيان. غنزيدو هنا سيرفيس اخر. كتبوا معايا مزيان. Le bon de commande approuvé راه غير رجع le service d'achat. شنو غندير هذا لو بون دو كوموند؟ كيسيون. Donc هنا شنو غيكون عندنا؟ La question. Une fois le bon de commande est approuvé, il garde une copie. Donc هنا il garde une copie. شنو غادي نديروا لها؟ غنرمزوا ليها bleu le triangle. Donc هنا غندير واحد le triangle. متفقين؟ واحد غنصيفطوا لو فورنيسور. دونك هنا ما عنديش هذاك السهم اللي خارج من الاخر، يعني الى فيرمي. دونك شنو غندير؟ غادي ندير بحال هكا سهم عادي، غندير واحد لو تري اخر بحال هكا. دونك بون دو كوموند ابروفي راه وصل لو فورنيسور. مزيان. Après, la procédure شنو عندي؟ Troisième, envoie un autre au magasinier. Le magasinier حتى هو خصو يوصلو واحد لو دوكيومون. شنو غندير؟ غنصيفط لو magasinier. الماغازيني هو هذا، غنصيفط ليه une copie. Voilà le magasinier. علاش كنصيفطوا لو magasinier le bon de commande؟ Pour la comparaison. اكزاكتومون. ملي كيوصل مثلا كيوصلوا لي لي مارشانديز
من عند le fournisseur خصني نقارن. Je dois faire un rapprochement entre Pour les la éléments conformité. commandés et les éléments reçus باش نعرف راسي واش هذوك les éléments اللي طلبت من عنده واش هما هذوك ولا لا. supposons انا طلبت من le fournisseur يجيب لي 8 ديال les unités ديال واحد لا marchandise. يعني في le bon de commande كاينين 8 ديال les unités. انا service magasinier une fois جا le livreur ديال le fournisseur جاب لي غير 7 ديال les unités. دونك ما غاديش نقبل من عنده لو بون دو ليفريزون اللي غيعطيني. غنقول ليه فوالا انا طلبت منك 8 انت جبتي غير 7. دونك جو دوا ايطابليغ ان بون دو ريسبسيون اللي فيه غير 7. صافي. الوغ لو بون دو كوموند باقي لو سيرفيس كونطابيليتي. لو سيرفيس كونطابيليتي غادي نزيدوه هنايا. على سيرفيس كونطابيليتي. با pourquoi il est pas marché. دونك لو سيرفيس كونطا حتى هو توصل بواحد لو بون دو كوموند. لا ميم شوز كنختاروا السهم ديالنا كنصيفطوا ليه لو بون دو كوموند. كنصيفطوا ليه فوالا. Bon de commande. Très bien. Mziane. Donc, est-ce que la procédure jusqu'à maintenant est claire? Voilà, هي قدامكم. La procédure en général, حتى la partie اللي وصلنا لها. Donc, حتى لهنا. On a traduit هذا le texte en flowchart. Donc, هادو هما les flowchart اللي كنا كنهضروا عليهم. هما هادو. Donc, jusqu'à maintenant, est-ce que vous avez des questions? L'original, elle est envoyée au fournisseur. كيف ما قلنا تبعوا معايا مزيان في la procédure كتشوفوا que une fois signé, شنو هو اللي signé هو le bon de commande. Elle est adressée au fournisseur. Donc une fois signé, elle est adressée au fournisseur. يعني l'original. Il garde une copie, donc une copie كتبقى عليه. On voit une autre شنو هي c'est la copie. Et un troisième, c'est quoi? C'est une copie. Monsieur, علاش exactement علاش exactement service magasinier درنا فيه comparaison حيت le service magasinier c'est celui qui va recevoir les marchandises. راه les marchandises ما كيجيوش عند الكونطابيليتي اللي كيصيفطهم ليا الفورنيسور كيجيو ديريكتومون للديبو دو ستوكاج. مثلا انا سوسيتي ديال بيس دو ريشونج ديال الماطر ما غاديش يطلعوا للفوق عند ديريكتور جينيرال ولا عند الكونطابيليتي ولا عند السيرفيس داشا كينزلوا لتحت للديبو. يعني الكاميون اللي كيجيب ليا مثلا دي زيليمون كيحطهم في لو سيرفيس دو ستوكاج سيرفيس ابروفيزيونمون اكسيتيرا ولا سيرفيس ماغازيني سيرفيس كوميرسيال. داكشي علاش كنصيفطوا ليه بون دو كوموند باش يدير لنا ان رابروشمون اونتر لي زيليمون كوموندي et les éléments reçus. Donc تبعوا معايا مزيان دابا وصلنا لواحد لا فاز اخرى لا procédure. Donc on a traduit هذه en procédure en flowchart à la réception des éléments commandés. Le magasinier vérifie la réception avec la copie du bon de commande. هذه هي l'étape اللي تنهضروا عليها دابا نيت. هي la comparaison, هي le rapprochement. À la réception ملي كنتوصل من هذوك لي زيليمون اللي كومونديت هذاك الشيء اللي كومونديت من الفورنيسور ملي كنتوصل به لو ماغازيني هذا السيد هذا شنو كيدير un travail de rapprochement. Il vérifie يعني كيدير واحد لا كومباريزون لا ريسبسيون افيك لا كوبي دو بون دو كوموند. امتى جبت هاد لا كوبي دو بون دو كوموند امتى وصلاتو ها هي وصلاتو من عند لو سيرفيس داشا. ها هي كوبي دو بون دو كوموند يعني كيقارنها مع هاد ليليمون اللي عنده. وكردوا معايا سي تري امبورطون
ان لو سيرفيس ماغازيني توصل بون دو كوموند. علاش؟ pour la simple raison, pour la comparaison et le rapprochement entre les éléments qui sont commandés, les commandinaires, et les éléments اللي غيوصلوا من الفورنيسور باش ما يصيدنيش هاد الفورنيسور. باغ اكزومبل انا طلبت منه دوز ايفون، واحد بيض واحد كحل، هما صيفطهم لي بجوج كحلين. دونك هادشي نون كونفورميتي، واخا لا كونتيتي راه اي لا ميم، طلبت جوج جاوني جوج، مي انا بغيت واحد بيض واحد كحل وصيفط لي جوج كحلين. دونك سي لا نون كونفورميتي، حيت لا كولور حتى هي كتدخل في لا ديزينياسيون لا ريفيرونس. دونك نكملوا لا بروسيدور ديالنا. دونك وصلنا لهنا. دونك جو في اسيي دو بريمي هاد لي زيليمون هادو. نحيد هاد السطر. فوالا. فوالا هنا كنهضروا في لا بروسيدور على لا ريسبسيون دي زيليمون كوموندي. دونك امتى فين كيوصلوني هاد لي زيليمون؟ كيوصلوني عند لو سيرفيس ماغازيني، سيتادير من عند لو فورنيسور لو سيرفيس ماغازيني. شوفوا معايا مزيان في الفلو تشارت شنو غندير؟ غنستعمل جوج ديال لي سيرفيس، هذا وهذا. يعني لي مارشونديز غيجيو من عند لو فورنيسور ويدوزو ديريكتومون لو سيرفيس ماغازيني. دونك شنو غندير انا؟ غندير واحد السهم خارج، كيف ما كنقولوها ديما السهم كيكون فيرمي في لافان ديالو. دونك من عند لو سيرفيس، من عند لو فورنيسور لو سيرفيس ماغازيني. دونك النور خصو يكون الاخر، نديرو هذا. فوالا. دونك اشنو كيوصلني من عند لو فورنيسور؟ كيوصلني ان بون دو ليفريزون. شوفوا معايا مزيان، بون دو ليفريزون. بون دو ليفريزون. اشنو كاين في هذا لو بون دو ليفريزون؟ هما لي زيليمون اللي غادي نتوصلوا بهم. اي لو بون دو ليفريزون خصني نسينيفيه نورمالمون، نسينيفيه لو ماغازيني كوم كوا il approuve que هذوك لي زيليمون اللي جاو عنده ils sont reçus, ils sont bien reçus. بون دو ليفريزون. مزيان. دونك هنا غنستعملوا هذاك لو لوزونج اللي قلنا. تبعوا معايا مزيان. شنو كيعني اللوزونج؟ هو المعين هذا. عقلتوا على ليطا دو ستوك فاش قلنا سوا وي سوا نو. حتى هنا في لا بروسيدور شوفوا واش عندي. لو ماغازيني فيريفي لا ريسبسيون افيك لا كوبي دو بون دو كوموند. تو افي نورمال داكشي اللي غيدير، يعني غيدير ان رابروشمون اونتر هاد لي دو زيليمون، هاد لو بون دو كوموند و لو بون دو ليفريزون. ابري وتبعوا معايا مزيان، il signe le bon de livraison reçu du fournisseur en cas de conformité. C'est-à-dire, en cas de conformité. يعني لو كان اللي غيكون عندي هاد لي زيليمون اللي كاينين في لو بون دو كوموند هما اللي كاينين في لو بون دو ليفريزون. هاد لي زيليمون اللي كاينين في بون دو كوموند يعني كاينين 9 ديال لي زونيتي، وهنا كاينين 9 ديال لي زونيتي، كلهم صفرين كلهم صفرين، ما خاسره فيهم حتى شي وحده. دونك كاينه لا كونفورميتي كنسيني في هاد لو بون دو ليفريزون ونبينا عليه السلام. مي في لو كا كونترير، في لو كا كونترير شنو كندير؟ j'établis un bon de réception et le fais signer par le livreur. كنصوب واحد لو بون دو ريسبسيون. سمح لي يا سيدي انا طلبت منك 8، كاين في البون كوموند، هنا في البون كوموند عندي 8، هنا عندي 8 ديال لي زونيتي. في لو بون دو ليفريزون اللي يجيب لي انت فيه غير 7 ديال لي زونيتي. سمح لي غنصوب واحد لو بون دو ريسبسيون اللي كنقول فيه داكشي اللي توصلت به انا، ما نقدرش نسيني على هادشي اللي مسافت ليا انت. فوالا. دونك هنا تيكون عندي واحد لو لوزونج en cas de conformité, en cas de non-conformité. On va chercher هاد معين. فوالا هو هذا. فوالا شنو كتعني هادي؟
نكتبوا فيها conformité ou non. نديروا conformité حداها point d'interrogation. Donc c'est-à-dire c'est une alternative. واش غادي نسيني فيه ولا ما غاديش نسيني فيه. Voilà. Donc, il a quand عندي la conformité, شنو كندير؟ كنسيني في le bon de livraison. Donc, tu peux معايا مزيان. إلا كانت عندي la conformité, كنسيني في le bon de livraison كيف ما تبعنا في la procédure. Donc, bon de livraison signé. BL signé. Et كتسالي la procédure هنايا كنتسنى غير le paiement de fournisseur. Donc هنا شنو غنكتب؟ غنكتب oui كاينه la conformité. إلا ما كانتش la conformité non. Donc شنو كندير في هذا لو كا هذا؟ j'établis un bon de réception. Bon de réception. هذا هو le bon de livraison signé. Après, la procédure. Deux exemplaires sont établis. Un gardé par le magasinier et l'autre est envoyé au service de comptabilité. C'est-à-dire, il y a un archivage. On a l'hypothèse que صوبنا le bon de réception. Donc, il صوبنا bon de réception, je tiens à dire l'archivage, dire le document عندي هو واحد التريانgle هنايا حدا le bon de réception et كنصيفط une autre copie le service comptabilité. Service comptabilité, je كنصيفط ليه un BR. Donc, soit un bon de livraison, la bon de réception. On a l'hypothèse que درنا un bon de réception. Donc, il y le bon de livraison. Les deux sont valables. BR a le service comptabilité. Donc, voilà, c'est la procédure. C'est la procédure. Donc, c'est une traduction d'un texte en flowchart. Voilà. Donc, j'espère que l'explication est claire. Si vous avez des questions, n'hésitez pas à les poser maintenant afin de clôturer la partie du service d'achat, la procédure d'achat. Donc, je récapitule. Donc, pour les personnes les baqi je récapitule. Le service d'achat de la société EMF reçoit les bons de besoin d'achat différents autres services. Service d'achat qui توصل من les éléments. Les bons de besoin doivent être signés par le demandeur et le magazine. Les bons de besoin les le service d'achat si nous signés deux fois. C'est-à-dire que chez le service magasinier, oui signifie le service demandeur oui signifie حتى هو عاد يوصل le service d'achat. Donc c'est là متفقين.
Le chef des achats établit un bon de commande et le transmet au directeur général pour l'approbation. شنو كيدير هذا السيد le service d'achat انطلاقا من le bon de besoin doublement signé par le service magasinier et le service demandeur qui صوب un bon de commande. C'est le directeur général. شنو كيدير le directeur général qui signifie l'approbation. Après le service d'achat, donc la procédure, il garde une copie. Donc il garde une copie de l'archivage. Donc هو دار مثلث الى archiver واحد la copie عنده. صيفط وحده الكونتابيليتي وحده صيفطها للفورنيسور وحده صيفطها للماغازيني. كنتاكدوا من هذا الشيء. Il est adressé au fournisseur, il garde une copie, il envoie une autre au magasinier et un troisième au service de comptabilité. À la réception des éléments commandés, donc les éléments commandés qui jouent le fournisseur, qui va réceptionner les éléments. Donc la marchandise, donc le bon de livraison. Donc le bon de livraison, je crois que tu vas le magasinier. Très bien. Alors tu vas le bon de livraison. La procédure. Le magasinier vérifie la réception avec la copie du bon de commande. Donc, il y a un rapprochement. Donc, tu peux me la vérification, il y a une alternative. Est-ce qu'il y a la conformité ou la la conformité? ضروري. مزيان. شنو كيدير le service magasinier? Le service magasinier شنو كيدير؟ كيقارن هذا le bon de livraison مع le bon de commande. واش les éléments اللي كومونديناهم هما اللي توصلنا بهم. إلا كانت لا كونفورميتي شنو هي لا كونفورميتي يعني داكشي اللي كومونديت هو اللي توصلت به كنسيني في لو بون دو ليفريزون صافي لا سيناتور كيف ما نعاودها لكم لا سيناتور في لو بون دو ليفريزون prouve que les éléments commandés هما les éléments reçus جوريديكمون الا مشيت للمحكمه وكان عندي ان بون دو ليفريزون انا فورنيسور وعندي ان بون دو ليفريزون سيني فيه لو كليون صافي ما عنده ما يدير مازال صافي هو حكم على راسو عندي لا بروف انت وافقتي